تے کوئی لال رومال ہووے، اسے نوں تاں عید آہدن جیڑھی سڄݨاں دے نال ہووے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن دبا ݙیسو تاکہ آوݨ والی ویڈیو تہاکوں ملدی رہے۔ تے آہدے جیویں میکوں آن روایا ہئی، ایویں میں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک ٻاہسیں، ول دل ݙکھسا توں ول روسیں۔ نہ ݙکھڑے آن ونڈیسیا کوئی، توں لا کندھیاں کوں ڳل روسیں۔ بس شاکر فرق میعاد دا ہے، میں اڄ رونداں توں کل روسیں۔ تے تیݙے شہر دا پندھ ٻہوں اوکھا ہا، پندھ پار کریندیں شام ہو ڳئی۔ میݙے پیراں تے تھی چھالے ڳئے، میکوں پیر گھلیندیں شام ہو ڳئی۔ تیݙی ڳول اچ مال وی کھنڈ پنڈ ڳئے، ول مال ڳلیندیں شام ہو ڳئی۔ میکوں تنہا ملݨ نہ شام ݙتا، تیݙا شہر ڳلیندیں شام ہو ڳئی۔ تے اکھیں وی اداس ݙسدین، پپلیاں وی ݙوہیں دیاں نم ہن۔ تیݙے وی اپݨے غم ہن، میݙے وی اپݨے غم ہن۔ نہ میں پچھداں نہ توں پچھدیں جو کیویں گزردی پئی اے۔ تیݙے وی ڈھیر کم ہن، میݙے وی ڈھیر کم ہن۔ جے اساکوں چھوڑݨا ہاوی، سہارا کیوں ݙتا ہاوی؟ جے نیت وچ بھن ہاوی، کنارا کیوں ݙتا ہاوی؟ تے جیڑھا اکھیاں لا کے پھیر لوے، اوندی ڳل دا شکوہ کی کرݨا؟ ڳل اڄ دی کریے اڄ دے نال، ڳئی کل دا شکوہ کی کرݨا؟ جد عشق دے اوکھے رستے وچ اکھاں میٹ کے پیر ودھا لئیے، پھر سڑدی ریت دا روݨا کی، پھر تھل دا شکوہ کی کرݨا؟ توں کیوں ڈھاویں مسجد میری، میں کیوں ڈھاواں مندر نوں؟ آجا دوویں ٻہہ کے پڑھیے ہک ݙوجھے دے اندر نوں۔ تے میکوں روز جو آہدیں تیکوں چھوڑ ویساں، ذرا چھوڑ تے ونڄ تیکوں من گھنساں۔ تے رنگ لال گلابی اے، گوریاں نوں کی کرݨا، ساݙا سڄݨ پنجابی اے۔ اپݨے نازک مزاج زخمیں کوں، کیویں نی لڳدا علاج زخمیں کوں۔ تیݙا آوݨ علاج ارشد، منہ ݙکھا ونڄ محتاج زخمیں کوں۔ میں ݙسیندا تاں ہاں، توں منیندا تاں نئیں۔ ہک زمانے اتے پیار میݙا وی ہا۔ ڈھیر جیویں تیݙا دل دھڑکدا پئے، دل ایویں بے قرار میݙا وی ہا۔ ہار پھلیں دا جیکوں توں سمجھی ودیں، ہار تیݙے جھیاں ہار میݙا وی ہا۔ ݙیکھ شاکر میں کلہے دا کلہا وداں، یار تیݙے جھیاں یار میݙا وی ہا۔ ہک ݙینہہ میݙی وی من کے ݙیکھیں ہا، مونجھ کتنی ہے ان کے ݙیکھیں ہا۔ میݙے بھولے بھنیندا ودیں اصغر، دل وی بھولا ہے بھن کے ݙیکھیں ہا۔ ݙیہاڑے خوبصورت ہن، مہینہ سال جنت اے۔ سیاݨی ذال جنت اے، سیاݨا ٻال جنت اے۔ سئیں شاکر سئیں دے بعد قطعہ بہت ہی زبردست قطعہ ہے۔ تے میں رستے مل مل نئیں تھکدا، توں راہ بدلیسیں کے تاݨی۔ تے آخری شعر ہے، کیویں وسدے چمن اڄاڑی ڳئیں، دلدار ہاسے کجھ سوچیں ہا۔ کئیں خار ݙیوئی اے تیکوں کیا تھی ڳئے، تیݙے یار ہاسے کجھ سوچیں ہا۔ کیویں مار ݙیوئی ساکوں غیراں توں، تیݙے پیار ہاسے کجھ سوچیں ہا۔ تے ساکوں مار کے شاکر گھیل سٹی، ساہدار ہاسے کجھ سوچیں ہا۔